السلام علیکم، من فراز قومی یک برے پدا شمئے خدمتا حاضر آں۔ فائیور ءِ توکا ما گوستگیں وتی لیکچر ءَ گوشتگ کہ فائیور ءِ توکا ما گگز ءِ بنائینگ، نیکسٹ جو مئے ٹاپک بی، نیکسٹ جو مئے لیکچر بی، نیکسٹ جو مئے ویڈیو بی، آ فائیور ءِ توکا گگز ءِ بنائینگ ءِ۔ فائیور ءِ توکا گگز ءِ بنائینگ ءَ سارتر ما ہمے سرپدی دیگ لوٹیں کہ شمارا چے کنگ لوٹی، شما شریں ٹیگ اور شریں ٹیگز اور شریں کی ورڈ شمارا سرچ کنگ لوٹی۔ کواں طریقہ شما سرچ کنیں، اے ویڈیو ہمے مابوتاں کہ کواں طریقہ تو شریں کی ورڈز، شریں ٹیگز سرچ کت کنے اور وتی گگزاں بنائیں کت کنے۔ فرسٹ آف آل من گوشگ لوٹیں گگز، گگز مطلب ہمیشیں کہ سروس تو سیل کنے فائیور ءِ سرا۔ گگز ءِ سمپلی مقصد ہمیشیں، سوری، گگز ءِ سمپلی معنی ہمیشیں کہ تئی سروسز آں، ہما سروسز آں جو تو فائیور ءَ سیل کنے۔ تو اسٹارٹ کننے کہ اولی میتھڈ ءَ کہ چونیا مارا لو کمپٹیشن والا کی ورڈز، ٹیگز ملت کاں، کجام پٹت کناں، کجام درگیت کت کناں کہ اودا مارا لو کمپٹیشن بہ بی اور ہائی سیلنگ گگز بہ بنی۔ آئی چی لو کمپٹیشن اور ہائی سیلنگ گگز مطلب ہمیشی کہ اودا سروسز کم مردم سروسز دیگ بہ بی اور اودا کار ہم موجود بہ بی، یعنی کہ سروسز لو کمپٹیشن چکرا اودا کار نی اور اے وڑیں ٹیگز، اے وڑیں کی ورڈز کار نہ داں۔ تو وتی اولی میتھڈ اسٹارٹ کننے۔ اولی سر بیائے فائیور ءِ توکا، فائیور ویب سائٹ کہ اتکے دا ٹائپ کن یوٹیوب، یوٹیوب ٹائپ کو، سرچ کو، فار ایگزامپل یوٹیوب پروموشن ما ٹک کو، کلک کو، سوری۔ فار ایگزامپل ما شما نوں یوٹیوب پروموشن سرا کلک کننے، چارنے باریں ادا کمپٹیشن چون ایں۔ ادا لو کمپٹیشن نہ ایں، کم ایں، بلے آ حساب کم کمپٹیشن نہ ایں کہ ما گوشیں کہ ما ایز ایشیا کی ورڈ یا کہ ٹیگ یوز کت کناں، بلے سرچ کننے چارنے باریں دگہ یوٹیوب SEO، یوٹیوب SEO ایک، ہاں، کمپٹیشن لو ایں، یعنی کم ایں، ایز اے تو ٹیگ، ایز اے تو کی ورڈ یوز کت کنے۔ وتی جب ٹیگ اور کی ورڈز آنی ما انشاءاللہ ڈیفائن گگ کے بنائینگا باں۔ اے کہ شما ویڈیو ءَ چارے، شمارا گگ ءِ بنائینگا باز مدد داں۔ اے ویڈیو ءَ چارے ختم کنے، انشاءاللہ گگ کے کاہاں، گگ ءِ ویڈیو کے انشاءاللہ، گڑا آ ویڈیو توکا ما شمارا گوں مزید ڈیفائن کنگ گوشیں کہ کی ورڈ اور گگز ما شما چاگو کہ ساری سرچ بکنے بچارے۔ آ گگ ءِ بنائینگ ءِ ٹائم ءَ ویڈیو ءِ شمئے سرپدی گیشتر بی، بلے اے ویڈیو لازم چارگی ایں اور سرپد بوگی ایں۔ اے اولی میتھڈ ایں۔ فار ایگزامپل ما یوٹیوب ءَ پدا رواں، سرچ کنیں۔ یوٹیوب ءِ توکا کمپٹیشن سک کم ایں، کم ایں۔ ما سرچ کنیں چاراں کمپٹیشن کم ایں، باریں سروسز اویلیبل ایں اگاں نہ۔ فار ایگزامپل کہ ما ادا پکو چاراں باریں۔ یک آرڈرے واجہ پینڈنگ ایں، مقصد ایش ایں کہ آئی کرا یک آرڈرے ہستیں، آ وتی جو پروجیکٹ کنگا ایں، آ پروجیکٹس کمپلیٹ بکن، پدا پہ ایشی بکن، اے یک آرڈرے آئی کرا موجود ایں۔ اے چیشان چارگ ءِ مقصد ایش ایں میڈم ءَ کرنی، let's see, دو آرڈر اے واجہ کرا پینڈنگ ءَ، نو آرڈر ءَ علی رضا صاحب ءِ کرا۔ مقصد ایش ایں کہ ایشانی پیش دارگ ءِ، ایشانی شمارا گوشگ ءِ مقصد ایش ایں کہ لو کمپٹیشن ایں اور ادا گوشت کنے کہ کار ہست ایں کہ نو پروجیکٹس انگا واجہ کرا ایر آیاں کنگا ایں، انگا دگہ پروجیکٹس ہست ایں کہ آ کت کن، یعنی کہ اپرچونیٹیز ہست ایں کہ ایشی ءَ ادا واجہ کرا 12 پروجیکٹس ہست ایں پینڈنگ آہاں، یعنی کہ لو کمپٹیشن ایں یوٹیوب ایز اے تو کی word as a tag use کت کنے۔ لو کمپٹیشن ءِ توکا اودا ترا still high selling gigs available ایں، مطلب ایش کہ کار ہستیں بھی۔ اے یک میتھڈے بو، ایشاں بھی بچارے بو۔ اے جو باقی سجیسٹڈ اے ٹیگ وغیرہ داتگاں، ایشاں ہم بچارے بو۔ یک شریں پریکٹسے بھی شما وہ انڈیویجولی کہ یک پہ یک شما چارے پریکٹس کنے، شمارا ایکسپیرینس بھی شمے کارے توکا، شمے جو اسکلے توکا یک شری یا خوبصورتی کہ۔ مئے جو دومی میتھڈ ایں، ما دومی میتھڈا ادا سرچ توکا بیائے، فار ایگزامپل ورڈ پریس ما زو، ورڈ پریس زو، ما اتکاں ادا سارٹ بائی ریلیونس کلک کو، بیسٹ سیلنگ، بیسٹ سیلنگ سرا پدا ما کلک بکناں۔ کلک کنگ کے بعد بیسٹ سیلنگ مقصد ایش کہ ای عمل کنگے، ای جو فنکشن کنگے مقصد ایش کہ بیسٹ سیلنگ ہما مردماں کہ آن ٹاپ آف the list آں، فائیور توکا کارا ہاں، level 2، level 1، top of the rate, اے درسنانی اے جو موجودہ دورا کار کنگا ایشانی لسٹ ایں۔ نوں ورڈ پریس ءِ جو ماشاءاللہ سروسز لو کمپٹیشن ایں، ہائی کمپٹیشن ایں، گڑا ورڈ پریس ءِ فار ایگزامپل اسپیس تا دگہ جھلا مختلف آئی ءِ جیسا کہ word press web site designing click کن، let's see چی ہائی کمپٹیشن ایں، لو کمپٹیشن نہ ایں۔ Example, suggested, suggested, where are the suggested? No, for example, WordPress development, developer, sorry. 8000 ایں، لو کاسٹ، لو، سوری، لو کمپٹیشن ایں، بلے پھر بھی چانسز ہستیں کہ شما گگز ءِ فار ایگزامپل چیک کنیں، چاراں بریں واجہ جو ورڈ پریس ڈیولپر ایں، آرڈر پینڈنگ ایں ون، let's see, 19 آرڈر ادا واجہ پینڈنگ ایں، مقصد ایش 19 آرڈر آئی کرا ایر انگیج آں، آ وتی جو کرنٹ پروجیکٹس کنگا ایں، آئیں کمپلیٹ کن، پدا اے ایشانی سرا کہتیں کار کن۔ انگا مزید سرچ کناں باریں ورڈ پریس تو کام tag, let's see, designing, customization, customization چارنے، نو، ہائی کمپٹیشن ایں، لو کمپٹیشن ایں۔ دگہ چیزے زوراں، فار ایگزامپل یوٹیوب ڈیجیٹل مارکیٹنگ ءَ چارنے۔ پدا بیا اودا کہ ڈیجیٹل مارکیٹنگ ما لکھ کے سرچ ءِ توکا انٹر کو، مقصد ایش کہ ما وتی سیکنڈ، وتی فرسٹ، جو مئے فرسٹ میتھڈ ءَ ما آئی ءِ توکا داخل بوتاں، تو لہذا بیا ادا دوبارہ، سوری، کلک کن، بیسٹ سیلنگ ءِ سرا بیا، بیسٹ سیلنگ اتک۔ ورڈ press, sorry, digital marketing, digital marketing ءِ 2034، یعنی کہ لو کمپٹیشن ایں۔ لو کمپٹیشن ایں، گڑا ما چاراں باریں لو کمپٹیشن ءِ توکا ادا چیزے ما پروجیکٹس وغیرہ اویلیبل نہ، مئے باز اے واسطہ نہ پک کنگا ہم چارگ لوٹیں کہ شمارا اے عمل لازم کنگی ایں، یک شریں گگانی واسطہ شریں ٹیگز اور جو شریں کی ورڈز آں، آئین فائنڈ کنگی واسطہ شمارا لازمی کہ کم و باز تکلیفی چست کنگی ایں۔ میتھڈاں طریقہ من شمارا گوشگانے۔ چار آرڈرز پینڈنگ آں، گڈ۔ ماشاءاللہ پنچ آں۔ یعنی کار ہستیں۔ اے ڈیجیٹل مارکیٹنگ ءِ شما اگاں اسکلز زانے، شما as a tag, as a keyword وتی گگ بنائینگ واسطہ یوز کت کنے۔ دو آرڈرز آں۔ ویڈیو لمبا بوگا بلے نو آرڈرز آں۔ گوشگ مقصد ایشیں کہ شما پریکٹس کہ کنے، شمارا صحیح معنی نالج بی، سیکنڈ میتھڈ نالج بی شمارا کہ لو کمپٹیشن توکا اور سیلنگ پروجیکٹس باز ہیں، یعنی کہ یک اودا کمپٹیشن کم ہیں، بلے اودا پروجیکٹس ہم ہستیں، کار ہم ہستیں رسی۔ مین مئے ویڈیو بنانے کے مقصد ہمیش کہ اے میتھڈ بزانے۔ ایشاں ہم شما اے جو سجیسٹڈ کیز ہیں، کی ورڈز ہیں اور اے جو ٹیگز ہیں، ایشاں شما مزید وت چارت کت کنے انڈیویجولی، یک بہ یک شما لازم چارگی ہیں۔ نوں ما وتی سیمی میتھڈ ءِ نیمگ ءَ رواں۔ تھرڈ میتھڈ ہمیشیں کہ یک ویب سائٹے ہستیں، آئی ءِ نام کی ورڈ IO۔ ایشی لنک ءَ ما انشاءاللہ وتی جھلا ڈسکرپشن ءِ توکا دیاں، آ کلک کت کنے، شما اتک کت کنے اے ویب سائٹ ءِ سرا۔ ادا نوں ترا اے ویب سائٹ ءِ فائدہ چی ایں؟ اے ویب سائٹ ءِ فائدہ ہمیش ایں کہ ادا تو کی ورڈز ٹائپ کنے، کوئی بھی کی ورڈز ٹائپ کنے، گڑا ترا جھلا یک بلائیں لسٹ پہ بی سجیشن کیتیں کہ اے کی ورڈز اویلیبل ہیں، ایشانی برو بچار، فائیور ءِ توکا بچارے، ادا ایشانی کمپٹیشن، ہائی کمپٹیشن یا لو کمپٹیشن ہے۔ تو لیٹس ما اسٹارٹ کناں، چی بزوراں؟ Data entry. Data entry ما زورت، کلک کو، انٹر کو، سوری۔ یا سرچنگ بوگا ہیں، لوڈنگ بوگا ہیں، سوری، لوڈنگ، لوڈنگ، لوڈنگ کمپلیٹ بو، ادا نوں بیا۔ 640، یعنی 640 کی ورڈز سلیکٹڈ ہیں۔ فار ایگزامپل، ادا تو نوں اتکے، ادا نوں ڈیٹا انٹری کی ورڈ تو ادا کاپی کو، کاپی کرنے کے بعد اتکے ادا پیسٹ کو، انٹر کو۔ بچار ادا ماشاءاللہ، ماشاءاللہ، ادا لو کمپٹیشن ہے، یعنی سک خطرناک کمپٹیشن ہے۔ پرچہ ڈیجیٹل مارکیٹنگ یک، سوری، ڈیٹا انٹری ہما اسکلز ہیں کہ یک زمانے ءَ ٹاپ بوتا فائیور ءِ توکا۔ ہنو بھی آئی اسکوپ سک باز ہیں۔ ڈیٹا انٹری جابز ما زو اتکاں، کاپی، پیسٹ۔ ماشاءاللہ۔ ادا ہم کمپٹیشن باز ہیں۔ Let's see something down. جھلا چارانے، ہوم ڈیٹا انٹری چاراں باریں چی گوشی۔ اے عمل ءِ کنگ ءِ سمپلیں مقصد ایش انت کہ شمارا طریقہ ءَ مئے سوج دیگ انت کہ چون شما وتی گگزانی واسطہ کی ورڈز اور ٹیگز فائنڈ کت کنے۔ ماشاءاللہ، ادا لو کمپٹیشن ہیں۔ چلو ٹھیک ہیں۔ باریں چاراں سروسز اویلیبل ہیں نا، کار وغیرہ بوگا یا صرف لو کمپٹیشن ہیں۔ Let's see. شمے وتی جندے کوئی بھی کی ورڈز بوت کت کناں، شما دات کت کنے سرچ کنگے واسطہ، فائنڈ کنگے واسطہ کہ کوام کوام شمے اسکلز آں، یعنی سر شما گگز بنائنا لوٹے، یعنی ادا شمارا مدد ملی۔ ادا ہچ نی۔ ہاں، I think شی لو کمپٹیشن ہے اور ادا کار ہم نی۔ تو ایشاں باقاعدہ من چاریں۔ سوری۔ دگہ کی ورڈ ما سرچ کنن چاراں۔ ای جو فار ایگزامپل ادا تو کوئی بھی کی ورڈز ادا انٹر کو، آئیے جو بھی ادا انٹر کرنے کے بعد کوئی بھی چیزے تو ادا انٹر کو، آئیے جو ادا ہرچی جو نمبرز آف کی ورڈز کہاں ترا درست انڈیویجولی چارگی ہاں، پریکٹس کنگی ہیں۔ ترا 2 روچ لگی، 3 روچ لگی، ہفتگے لگی، ہمینچو گیشتر پریکٹس کنے، ہمینچو گیشتر ترا نالج بھی، ہمینچو گیشتر ترا ایکسپیرینس بھی کی ورڈز ہے اور ٹیگز ہے پٹگ ءِ حوالہ چی ہے، یہ درگیجگ ءِ حوالہ چی کہ کوام کی ورڈز ہے لو کمپٹیشن ہے اور آئیے سیلنگ ہائی لیول ہے۔ مطلب ایشی کہ لو کمپٹیشن ہے تو آئیے آ جو کی ورڈز ایں، آ ٹیگ ایں، آئی ءَ را کار ہم ہستیں اودا۔ فار ایگزامپل، ادا ما فیس بک ءَ ما انٹر کو، لوڈنگ بوگا۔ اے جسٹ ایگزامپل آں۔ شما کچھ بھی لکھت کت کنے، کچھ بھی سرچ کت کنے، 712 کی ورڈ آں۔ صحیح ایں۔ ادا فار ایگزامپل، اکاؤنٹ کے نہیں شاید۔ فیس بک، موبائل ایپس، فیس بک میسنجر، ایپس، زیرو۔ Let's see. ادا سک لو کمپٹیشن ایں، لو کمپٹیشن ءِ چکر ءَ اے نہ ایں کہ شما آ گگ ءَ، آ کی ورڈ، آ ٹیگ یوز بکنے کہ آئی ءِ واسطہ کار میتیں، گڑا سک باز مشکل بی۔ اے ہم سیم ایں۔ ادا چار آرڈر پینڈنگ ءَ۔ نو ادا بھی چو خاصیں کی ورڈ نہ ایں۔ شر ایں، بلے I think initial stage ءَ یوز کنگی نہ ایں۔ ما فار ایگزامپل فیس بک، Best time to post on Facebook. Let's see. اے جسٹ ایگزامپل آں، شما کوئی بھی چیز سرچ کت کنے، کوئی بھی چیز سرچ کت کنے۔ Let's see what happen, what happen. ادا کمپٹیشن لو نہ ایں، ادا کمپٹیشن کہ لو نہ ایں، مقصد ایش کہ ادا کار ہم باز ایں۔ اے ویڈیو بنانے کا مقصد ہمیش ایں کہ how to find, یعنی چونی شما درگیج کت کنے وتی گگزانی واسطہ، چونی لو کمپٹیشن او ہائی سیلنگ گگز، آئینی واسطہ شما ٹیگز اور کی ورڈز چونی درگیج کت کنے، چونی فائنڈ آؤٹ کت کنے۔ سے طریقہ ما شما سوج دات اور سئیں طریقہ شما پریکٹس بکنے۔ لازم پریکٹس کنگ لازمی ایں، پرچہ کہ گوشاں پریکٹس میک مین پرفیکٹ۔ اور انڈیویجولی درستیں ٹیگزانی جو سجیسٹڈ ٹیگ کہاں، جو ادا شما کوئی بھی کی ورڈ ٹائپ کو، آئی 700 با یا 500 با یا 1100 با، آیا انڈیویجولی ہما کہ شما دوست بی، فار ایگزامپل انچو کہ لازم 10 15 دوست بی، آیانا شما سرچ کنے ادا چارے، یک شریں، یک اسپیشل، یک شریں پریکٹسے بی، شمارا انچو نالج پدا بی، انچو شما سرپدی بی کہ یک گگے بنانے کے واسطہ دیما پدا کہ چون کوان کی ورڈز اور کوان ٹیگز یوز کنگ باں۔ اور فائیور ءِ جند واحد سافٹ ہما جاگہ ایں، ہما ویب سائٹ ایں کہ فائیور ءِ اگر جند شمارا سمجھیں گڑا فائیور ءِ توکا سمجھت کت کنے، نہ کہ کوئی بھی انسٹیٹیوٹ یا بروے یا کہ کوئی بھی دگہ انچیں جاگہے ءَ بروے کہ شما گوشے فائیور سکگ لوٹاں، نو ڈاؤٹ انسٹیٹیوٹ شر آں، باز زبردست آں، لازمی آں، وانگی آں، زانگی آں، بلے فائیور ءِ جند وتی پلیس ایں، بیسٹ پلیس ایں ٹو لرن فائیور۔ فائیور ءِ سکگ ءِ واسطہ فائیور ءِ توکا پترگی ایں، پریکٹس کنگی ایں۔ نوں تئی یک اسپیشلی گگز بنائے کت کنے اور گگ تئی سیل بوت کت کن۔ اے ویڈیو بنانے کے مقصد ہمیش ایں کہ تو کہ اسپیشل سیلز بنائینے، سوری، گگز بنائینے لوٹے، گڑا تو اودا ٹیگز اور کی ورڈز چونیا فائنڈ آؤٹ کت کنے۔ امید کناں کہ شما ما آ چیز سرپد کنگ ءِ ہمارا کوشش کو، شما سرپد بوتے، اور ما امید کناں کہ شما مئے چینل ءَ سبسکرائب کنے، ویڈیوز لائک کنے، اور اے جو کمنٹس من گوشگا اوں، کمنٹس کہ کنے گڑا ما انشاءاللہ مارا سرپدی بی کہ ما آ چیزا کہ شمارا سرپد کنائینگ لوٹگا، آیا شما سرپد بوگا یا کہ اناں۔ مئے جندے کوشش ہمیش ایں کہ شما کمنٹس بکنے، مارا سجیسٹ بکنے کہ تاکہ ما ہمے شمے سجیشنانی سرا چہ بچلاں اور تاکہ شمارا گیش چہ گیش فائدہ برسی۔ منتوار شمے گوشدارگے، اللہ امان ءَ، دعائیں توکا یاد بکنے۔ السلام علیکم۔